فالإمام سلام الله عليه يقول أنا الآن أجمد حركة الطائرات في العالم. هذول يضحكون من عندنا اللي يسمعون البيان. فد واحد طالع لنا من الحجاز يقول أنا الآن أخاطب الطائرات، أخاطب هذا الجماد أن ما يطير. يقومون يضحكون عليه ويضحكون ويثيرون السخرية. شو مرت ساعة ساعتين انتشر الخبر أنه بلا طائر جاي يطير. العالم هنا أخذ break. وراها شوية وإذا الإمام يطلع بيان آخر، يطلع يقول نحن نسمح للطائرات التي تقل النساء والأطفال والمرضى بالإقلاع. فعلا تباشر العالم بعد ساعتين ثلاثة بوصول مرضاهم والطائرات. هنا العالم تماما يأخذ break أنهم أمام إنسان استثنائي، إنسان مثير للجدل تماما.